سلام و درود بیننده عزیز. برنامه اخباری آزادی را مستقیم من مومن احمدی از شهر پراگ تقدیم میکنم. امروز 9 اپریل است. در برنامه از خبرهای تاجیکستان و جهان و حیات مهاجران خواهیم گفت. سرخط خبرها: ابله یا دعوت مجبوری در کولاب. در دکان صاحبکار را مهر زدند و با او گفتند تا پسرش به ارتش نرود حق تجارت ندارد. نزدیکان مهاجران میگویند مأموران یک زندان روسیه گروه از محبوسان تاجیک را به جنگ اوکراین برده و باقی مانده را زیر فشار قرار دادند. زمینم را گرفت و به جایش زمین وعده کرد. ساکن یاوان ادعا دارد که 34 سال این جانب نزدیکان سابق معاون سروزیر جمهوری وعده اسدالله غلاموف را اجرا نمی کنند. یک بار دو بار زنگ زدیم، بعضی وقت دیگه با سابقه نامعلوم تلفنش جواب نداد. در تاجیکستان دعوت جوانان به ارتش ادامه دارد، ولی از گوشه و کنار کشور شکایت از جلب مجبوری یا ابله به گوش می رسد. از جمله چند کارمند شعبه کارهای داخلی کولاب روز 8 اپریل تلاش کردند تا یک جوان را از داخل بازار مرکزی شهر با زور به ارتش برند. صاحبکاران مانع این کار شدند. کارمندان میلیسا به در صاحب دکان که میخواستند پسرش را با زور به ارتش برند مهر زدند. آنها گفتند تا پسرش به ارتش نرود در دکان را باز نمی کنند. صاحبکار از شیوه برخورد کارمندان میلیسا ناراحت شده است. همکارم میرزانبی خالقزاد با نوارهایی که کاربران فرستادند این گزارش را تهیه کرده است. ما خودم واجه شخصا به سایت رو مدگیم دعوتنامه نی اوخی اکد من به عریضا به دعوتنامه. این لحظه است که کارمندان پلیس با لباس ملکی وارد دکان رجبی آدینایو صاحبکاری در بازار کولاب شدند. آنها تلاش دارند پسری او امیرجان بخاریف را با زور از داخل دکان به ارتش برند. نزدیکانش به این ضد برآمده طرز رفتار نمایندگان مقامات را تحقیرآمیز نامیدند. بعد از این کارمندان پلیس به در دکان مهر زدند. او خدمت همون پرابلم نیست. من خدمت کردم 13-14 سال پیش خدمت کردم. از خدمت شرایطشون 100% میگم تا به پلیس کمی برام نگه تا یگان دعوتنامه نمیت میگه با روزی او 100% خدمت داره. چی به درجه جمعیتی کار میکنن؟ سبب چک مغازین رو پول میگیرم محکم میکنه. من همین قدرش فهمیدم مغازین رو چی محکم میکنه. ما اون نون میخه ما سومی دولت میسپریم. حالا رجبی آدینایو و نزدیکانش از ادامه تجارت محروم هستند. آنها میگویند با راه قانونی آمادند که پسرشان را به ارتش فرستند، ولی با چنین شیوه تحقیرآمیز به این کار راضی نخواهند شد. یک منبع در شعبه کارهای داخلی کولاب به ذکر نامش به رادیو آزادی گفت که از این حالت خبر ندارند، ولی دستور گرفتند که در دایره قانون در سفربر کردن جوانان به ارتش سهم گذارند. مقامات ولایت ختلان روز 1 اپریل اعلام کردند که نقشه دعوت به ارتش را پر کردند، ولی هنوز هم از جلب مجبوری یا با زور به ارتش بردن جوانان از این منطقه شکایت می رسد. روز 3 اپریل 8 تاجیک زندانی را از محبس رقم 26 شهر ولگاگراد روسیه به جنگ اوکراین بردند. در این باره روز 9 اپریل نزدیکان آنها بر رادیو آزادی خبر داد. یک محبوس تاجیک از این مؤسسه این حالت را تصدیق کرد و گفت که زندانیان باقی مانده زیر فشار هستند تا به جنگ در اوکراین روند. با گفته این محبوس در این مؤسسه اصلاحی نزدیک 50 تاجیک دیگر نگهداری می شوند که تا ادای جزایشان از 1 تا 5 سال دیگر مانده است. همکارم کیومرث عطا این موضوع را پیگیری کرده است. کیومرث، نزدیکان زندانیان و خود زندانیان از چی نگران هستند؟ سلام بینندگان و سلام عبدالمومن. آنها واقعا نگران هستند که زندانیان تاجیک را یا به زاری یا به زوری به جنگ میبرند، هرچند خودی آنها نمیخواهند. به سفارت تاجیکستان هم در روسیه مراجعت کردند ولی پاسخ دریافت نکردند. پیش از برنامه ما هم به سفارت زنگ زدیم، کسی جواب نداد. نزدیکان زندانیان و یک زندانی که ما با آنها
صحبت کردیم گفتند که جلب محبوسان از آغاز جنگ وجود داشت. در ابتدا این کار را گروهی زرخریدان واگنر میکردند، ولی حالا این کار را به واسطه وزارت مدافع روسیه به عهده دارد. به قول همصحبتان ما با همین راه، یعنی رهایی از زندان و تقدیم شهروندی روسیه، سال گذشته ده ها نفر را به جنگ بردند. آنها تاکید میکنند که در اول ماموران زندان با کارمندان وزارت دفاع مهاجران محبوس را با وعده های زیاد برای رفتن به جنگ در اوکراین ترغیب کردند، ولی وقتی جوابی رد گرفتند به تهدید گذاشتند. زندانی که با ما صحبت میکرد گفت آنهایی که جوابی رد میدهند با بهانه های گوناگون به شیزا یا خود همان اتاق مجازات برده میشوند. آنها را از زنگ تلفنی، دیدار با نزدیکان و هم خوراک بهتر محروم میکنند. کیومرث، ضمناً امریکا تلاش دارد که به جنگ روسیه ضد اوکراین پایان دهد. روسیه هم گفته است که خواستار مذاکرات برای پایان دادن به جنگ است، ولی ادامه یافتن جلب زندانیان به جنگ چی معنا دارد؟ بله، پرزیدنت ایالات متحده دونالد ترامپ وعده داده است که واقعا به جنگ بیش از 3 ساله در اوکراین پایان می‌دهد. از این پیش هم روسیه و هم اوکراین در نخستین اقدام خود برای صلح وعده کردند که به کارخانه‌های تولید نفت و هم انشاءات برق‌رسانی همدیگر حمله نمی‌کنند، ولی ما هر روز می‌بینیم که جانب‌ها یکدیگر را برای رعایت نکردن وعده خود به آمریکا گناهکار می‌سازند. مقامات اوکراین میگویند که روسیه حمله‌های خود را به شهرهای این کشور در هفته‌های اخیر بیشتر کرده است و هیچ نیتی جدی برای صلح کردن ندارد. آمریکا در نوبت خود میگوید که اگر روسیه صلح نکند نسبتش تحریم‌های سخت‌تر جاری خواهد کرد. از طرف دیگر ولادیمیر پوتین پرزیدنت روسیه سفربری نو اعلام کرده است که طبق آن باید تا 160,000 نفر به خدمت حربی جلب کرده شوند. تشکر بینندگان ارجمند. همکارم کیومرث عطا درباره نگرانی محبوسان تاجیک که نمیخواهند اجباراً به جنگ اوکراین همراه شوند تفصیلات داد. یک ساکن ناحیه یاوان با خانواده اسدالله غلاموف، سابق معاون اول سروزیر و از چهره بانفوذ در تاجیکستان، وارد بحث شده است. او ادعا دارد که یک پاره زمین را که سال 1991 برای ساختمان منزل به دست آورده بود به اسدالله غلاموف تقدیم کرد تا به جای این زمینی دیگر برایش بدهد. اما در صحبت با رادیو آزادی نزدیکان مقامدار سابق تاجیک این ادعا را تصدیق نکردند. حقوقشناسان هم میگویند با گذشت مهلت ادعای ساکن یاوان پایه قانونی ندارد. تفصیلات در گزارش علیشیر ظریفی. رحمتی اسدالله غلاموف که من با شما وقتی که مصلحت شده بود که 16 سوتیق زمین و управляющий трести ساختمان بود. حبیبالله اشورов ساکنی ناحیه یابان ادعا دارد که سالها باز با خانواده اسدالله غلاموف سابق معاون اولی سروزیر تاجیکستان سر یک قطعه زمین بحث دارد. میگوید زمین به او برای بنیاد خانه هنوز سال 1991 همچون هدیه به نفر خدمت نشان داده در کارخانه تعمیر ماشین ها رسما جدا گردید که آن در نزدیکی منزل اسدالله غلاموف در یابان جایگیر است. بعد رحمتی اسدالله غلاموف آمد گفت که همین زمین با پیش خانه من است، من در اختیار ینگد میتیم، من با شما برای وزش 1:2 یعنی 16 سوتیق نه 32 سوتیق زمین در کجایی که با شما معقول است رفته کالشکا زنید، من با شما رفته گرفتم میتیم. این وعده اسدالله غلاموف به قول همصحبت ما در سالهای بعد جنگ شهروندی در کشور بوده است که امکانی بنیادی منزل را نداشته است. میگوید در سالهای بعدی وقتی اسدالله غلاموف به منصب‌های بلند دولتی رسید دیگر نتوانست او را حضوراً ببیند. خلاصه روز وقتی که مراسم جنازه گذشت 4 آگوست سال 2011 بعد وفاتش ما رفته به پسرش اکبری اسدالله غلامزاده مراجعت کرده، فهمیدم که رحمتی پدرت ما مصلحت شفایی داشتیم و جای 2 زمین بعد 4 زمین و مسئله ساختمانی یاردم میکرد. وای با من نمره تلفنش را داد و گفت که با من زنگ زد. 1 بار 2 بار زنگ زدیم، بعد دیگه با سابقه‌های نامعلوم تلفنش جواب نداد. به قول اشورov برای حل مشکلش نزد همسر اسدالله غلاموف رفته است، ولی او پاسخ داده است که زمین در اختیار سردختور بیمارخانه ناحیه برهانالدین خلیلوف برادر مرحوم غلاموف قرار دارد. بنابراین نزد او رفته مسئله را حل کنند. من ساری بر وقت از خورسندی پیشی که رفتم سردختور رفته در اومدم گفتم السلام علیکم، مرا پیش شما ینگد روی کرد، دو سلام گفت و رفته گفت هم مسئله زمین رو حل کنید. وای با من قوقاش را پسانده گفت تو چی داری زمین میگویی؟ گفت او زمین ها رو من بر وقت حجت گذاری کردم، بر رسمیت در آوردم 4 طرف قبله.
бурҳониддин халилов бародари асадулло ғуломов рӯзи 3 апрел дар суҳбати телефонӣ ба радиои озодӣ кӯтоҳ посух дод ки марҳум гузаштааст ва асоснок будани ҳарфҳои ҳабибулло ашуровро ҷое надидааст. ба пурсишҳои ба такрори мо танҳо посух дод ки дар ин бора чизе гуфта наметавонад. ҳабибулло ашуров ба мақомоти додситонӣ, кумитаи замин ва ҳукумати ёбон барои ба ихтиёри худ даровардани замин муроҷиат кардааст ки бенатиҷа мондаанд. ин нусхаи қарори собиқ кумитаи иҷроияи шӯрои қишлоқи Навкорам аз соли 1991 аст ки нишон медиҳад дар баробари 20 коргар ба Ашуров низ қитъаи замин ҷудо шудааст. ӯ умедвор аст бар асоси ин санад метавонад дигарбора заминашро соҳиб шавад. ҳуқуқшинос чизи дигар мегӯяд. он илоҷи дигар замина вай бояд ки сохтмон мекард вай нисбати замине ки давлат додаги қонуна вайрон карда вақташ дуруст дураи таъинот истифода накардагӣ агар вай фарз кунем ягон шаҳрванд ки заминаша иваз кардагӣ бошад агар вай худаш дар танҳогӣ бе қарори мақомоти иҷроия мақомоти ваколатдор комитети идории замина ва бояд рафта ариза кара қонунӣ бояд иваз бекард. вай аллакай замина додааст ва дигар кас вай ҳама ҳуқуқҳои истифодабарӣ аллакай кайҳо гум кардаги. ҳабибулло ашурови 61 сола бо 3 писараш дар як манзил зиндагӣ мекунад ки ду тани онҳо оила ва фарзанд доранд. мегӯяд ба қитъаи замин барои бунёди хона ба фарзандонаш сахт ниёз дорад, вале дар гузашта ба марҳум Асадулло Ғуломов бовар карда танҳо бо ваъдаи шифоӣ заминашро дар ихтиёри ӯ гузошт ва ҳоло дар дигар бора гирифтани он дасткӯтоҳ аст. Асадулло Ғуломов як мансабдори бонуфузи ҳукумати Тоҷикистон шинохта мешуд ки дар мақомҳои гуногун аз қабили муовини раиси ширкати давлатии Тоҷиксохтмон, раиси ноҳияи Фрунзе, синои кунунии пойтахт, муовини аввали сарвазири Тоҷикистон кор кардааст. ҳоло писаронашро ҳамчун соҳибкорони бонуфуз мешиносанд. ахиран даҳо мусофир ва ронандаи нақлиёти мусофиркашонии Душанбе барои риоят накардани меъёрҳои тартиби пардохти роҳгирот ҷарима шуданд. ҳамкоронам Барод Юсуфӣ ва Абдуғанӣ Абдуваҳоб гузориш медиҳанд ки дар баробари пардохти пул гирифтани ресид ва ё чек ҳатмӣ будааст. хадамоти давлатии назорат ва танзим дар соҳаи нақлиёти шаҳри Душанбе назорати пардохту қабули роҳгирот дар нақлиёти ҷамъиятиро пурзур кардааст. ин ниҳод ҳамарӯза дар кӯча ва хиёбонҳои Душанбе санҷиш гузаронида даҳҳо мусофир ва ронандаро барои риоят накардани тартиби пардохти роҳгирот ҷарима мекунад. ҳангоми гузарондани корҳои нозиротӣ яъне муайян намудани шаҳрвандоне ки бе корти нақлиётӣ ворди нақлиёти истифодаи ӯ мегарданд аз тарафи кормандони раёсат тибқи моддаи 290 қисми 1 коди қувваҳои ҷумҳурии Исламӣ чораҳои маъмурӣ андешида мешавад. нозирони хадамоти давлатии назорат ва танзим дар соҳаи нақлиёти шаҳри Душанбе дар 3 моҳи аввали соли ҷорӣ танҳо дар пойтахт ҳудуди 2000 мусофирро барои вайрон кардани тартиби пардохт дар нақлиёти ҷамъиятӣ ҷарима карданд. инҳо асосан афроде ҳастанд ки барои роҳгирот пули нақд дода расиди онро талаб накардаанд. дар ҳоле ки додани расид вазифаи ронанда аст, ронандагон баръакс мусофиронро айбдор мекунанд ки баъди пардохти нақд расид талаб намекунанд. агар на тимуро муқафан штраф мекунам он ҷавобгар мешавад. чанд қа ҷарима мекунад агар на тим ки ҷаримаша намедонам накадан мақсад намедонам ҷаримаша набошад чек фароҳам аст худаш чек ава хаста машоалло ин чек шуда. вале мусофирон мегӯянд баъди пардохт аксари ронандагон ба онҳо расид ё чек пешниҳод намекунанд. онҳо пардохти нақдиро роҳи осонтар медонанд. хуби мақсад мети вақта изашта мегира ҳамин тамом ҳо карта мақсад ки бо карта сум парто ин кӯчискон бо хубиш нақди хуб ойда баъзе банкомато мери хис да карта да банкомато сумам неста ки баъд бо проблема. ҷаримаи мусофирон барои талаб накардани расид дар нақлиёти ҷамъиятии шаҳри Душанбе баҳсҳоеро дар шабакаҳои иҷтимоӣ ба миён овардааст. бархе аз корбарон навиштаанд ки пеш аз муҷозоти мусофирон нахуст бояд дар робита ба кор накардани терминалҳои пулгузаронӣ рей гузаронида мешуд. талошҳои радиои озодӣ барои дарёфти назари масъулони лоиҳаи Сити карт корти шаҳрӣ то замони нашри матлаб бенатиҷа буданд. тарҳи Сити карт ки пардохти ғайринақдии пули роҳгиротро дар нақлиёти ҷамъиятии шаҳри Душанбе пешбинӣ мекунад аз моҳи июни соли 2018 ҷорӣ шуд. ин низом дар ҳамкорӣ миёни ширкати Авесто гурӯҳ ва ҳукумати шаҳри Душанбе роҳандозӣ шуд. мақомот он замон гуфтанд ки ҳадафи лоиҳа беҳсозии хизматрасонӣ дар нақлиёти ҷамъиятӣ аст. Авесто гурӯҳ яке аз ширкатҳои наздик ба шаҳрдори Душанбе шумурда мешавад. ахбори озодӣ ба поён расид. то дидор дар барномаҳои дигар.